وينك ça va؟ Ça va، ما نعرفش وين نعرفك يا ندى، ما هكا ما نعرفش. انت وين تسكن في تونس؟ لا لا، مش من تونس، ما ريتكش في تونس، هكا ريتك في تيك توك، في انستغرام، حاجة هكاك. لا، شفتني في قسم ونص، يا في قسم ونصيب يا في اليوتيوب. لا، ما نتفرجش فيهم. من اليوتيوب. يمكن. شو قسم ونصيب؟ تفسير لي، خليني نتعمق فيه الحاجة دي. لا، غلطة عمري. عليه فسر لي، بالك شي مرة حطينا قسمه ونصيب، انا نجي ندخلوا بعض قسمه ونصيب، ندخلها بعض. بربي شارك، بربي شارك في saison 2، بربي. نسوق ب 18 اه. بربي شارك في saison 2، بالحق والله تعمل جو مش normal. ونمشي يهزوني لتركيا. يسوقوا تركيا، يوكلوك، يشربوك، يخلصوك، وتشارك، تلقى نصيب حياتك، تلقى شريك حياتك. والله juste قص بيه بيجا. اه صار، مش هم يقصوا لي بيه؟ بيه عليك انت الحقيقه، الباقي كله عليك. لا لا، كان بيه علي انا ما باش نشاركش. يرخص لي بيه توا même pas 180 اورو تقص بيه. شات، نشارك في سوق اسمه نصيب، انا هكا وندخلها بعضها، خليني نشارك أه؟ لا لا. قولوا له اي، قولوا له اي، قولوا له اي. رفيق من صفاقس. فجعتني فجعتني فجعتني، دربحتني خواطري، اي. كتبوا لي commentaire خاطر حطينا من صفاقس. واو. واو. اي من صفاقس، يتخرشق عينك، رحمة بويا ولا صفاقسية ولا حامد بويا. والله. الله، كي اللي طلعوا راك، شكون هذيك؟ هذيك صاحبتي ايه. يا ايوتا، شحالك يا ايوتا؟ وعلي وعليك يا وريك، تاكل؟ ايش تاكل؟ تاكل المقارونه. باش؟ عملت مقارونه بال jambon ودجاج. الناس اللي عايشه ورحمة بويا، ال jambon نسمع بيسمع. يا جماعه، هذه اللهجة الصفاقسيه يا جماعه. صح، هيدا قول لهم هيك. هذه اللهجة. اللهجة عكس اللهجة التونسيه، يعني باش تبداو واضحين اه. صح، هيدا اسمع، هيك ادهم قابلته في الدنيا يا ندى، خاطر انا صاحبي عنده ياسر هو، اما هكا كيفاش في الدنيا ادهم؟ يا ادهم. يسمع فيك. انا معكم. ادهم رفيقك راح عادي. يشارك. نسال على ادهم صاحبي. طيب. منيح تذكرتني يا رفيق، اخر شيء ادهم صاحبي. لا والله كنت عامل لك mute، خاطر هي قالت لي اعمل لهم mute، سمعت كلامها. حبيتكم تحكيوا مع بعضكم وانا نحكي معكم. تعرف ادهم في الدنيا كيفاش؟ هكا طويل، قصير، دار؟ الدنيا ازين بكثير من فم الكاميرا. يا حتى في كاميرا جو نايس. يا مخي ريب، يا مخي، يا مخي ريب. ادهم طوله 2 متر، معناها في الحقيقة مش كان في التصاور. عاد ادهم انا يوصل هون يعني. ابوي ادهم ما شاء الله. في الحقيقة اضعف مسلسل. اه ما اين الدوش؟ الكاميرا بتسمن، الكاميرا بتصحن كثير نتاع قسم ونصيب. لا، هو ال position نتاع الكاميرا نتاعو تخليه يظهر. لا، هي الكاميرا بتسمن من 6 ل 8 كيلو، والله عن جد، والله العظيم الكاميرا بتعطي وزن من 6 ل 8 كيلو. اقسم بالله مش كي يحطوا لي 10 كاميرات نقعد هكا. يلا يلا يا جماعه، انا بترككم، شفتكم.